کان وڌيڪ پيار ڪندو آ. يا الله اسان جي دعائن کي قبول فرما، قائد جمعيت جي حفاظت فرما، ڊاڪٽر صاحب جي ٻچڙن جي حفاظت فرما، ڀائو راشد جي حفاظت فرما، ڀائو ناصر جي حفاظت فرما، ڀائو طارق جي حفاظت فرما. انهن جو بابو رت ۾ وهنجي توکي پيار ٿئي. دنيا انهن کي فونيون پئي ڪري رات جو نه نڪرو توهان کي به گولين ۾ پروڙ ڪنداسين. اي الله اي الله اهي حقيقي وارث آهن پنهنجي بابي جا پوء به سر ترن تي کنيو رات جو ليڪ روڊن تي اي الله ان جي حفاظت فرما ان جي حفاظت فرما يا الله. قاري وزير احمد جي مدرسي کي قيامت تائين آباد فرمائي. سائين عبدالرحمان رحمة الله عليه جي مدرسي کي جو قرآن جو ڇانو جي سائين غلام الله جي مدرسي اي الله قيامت تائين آباد فرمائي. قرآن جو تلاوت جاري فرمائي. اي عاجز ويچارو ڏينهن رات جلسن جي محنت ڪري پيو ڀائو نياز رند ڏينهن رات نون نون ڳوٺ الله اسان کي دين جو داعي بنا دين جو چوڪيدار بنا اي الله ڪوئي مقصد ناهي. رب تون راضي ٿي اي الله تون راضي ٿي. دعوت و تبليغ جي نالي سان پوري دنيا ۾ محنت هلي پئي ان محنت کي پوري امت ۾ زنده فرما. حاجي عبدالوهاب رحمة الله عليه رائيونڊ جو امير جنهن ويل چيئر تي ويهي پوري دنيا کي محمد جو ڪلمو پهچايو اي الله ان بزرگ جي درجات کي بلند فرما. يا الله حاجي صاحب ان امت کي جنهن لين تي لڳايو ويو آهي جن اعمالن تي لڳايو ويو آهي انهن اعمالن ڪرڻ جي توفيق عطا فرما. اهڙا مجاهد پيدا ڪر جهڙا داد محمد ۾ پيدا ڪيا ٿي هر ڳوٺ ۾ ختم نبوت ڪانفرنس لکن جا مجمع دنيا کي پتو پئي ته محمد جا ديوانا سجاڳ ٿيا. سڀ ساٿي درود شريف پڙهو. اللهم صل علي سيدنا نبينا حبيب مولانا محمد. ڪير به ساٿي نه اٿي، پروگرام سڄو توهان کي عاجز صاحب ٻڌائيندو ته نماز ٿيندي، ماني ٿيندي، بزرگن جو بيان ٿيندو، سڄي ترتيب عاجز توهان کي ٻڌائيندو. ساٿي اسٽيج واري اعلان تي عمل ڪن. مولا جيترو ٽيم دنيا ۾ رهائين ڪلمي جي تمار سان رها، پاڻ کي گهرائي زبان تي پاڪ ڪلمو جاري فرما. آمين لا اله الا الله محمد رسول الله. ڪونري مدرسي جا اشتهار اسٽيج تي موجود هن. منهنجا محترم.